Ready, go. Di siapa sih orang? Tidak besar. Tidak ready? Play. Shabachide, score 1. خیر دې دواګان ورو را مشتاق خان سنگ له خې برابر ماشاءالله وعليكم السلام سوار خان سنگ له خبره بره سکور چی हां डॉक्टर सेप सिंह ले खे बराबर है प्लेइंग 11 के खिलाड़ी नून ता गुरुस अखलमा और दा शॉट रहा है 4 रन्स 4 रन्स سالی ماده مخ کې شامل دي نه او ته به شاده نه بولم نشو ولي نو تاسو په دغه ځای نشي چې واسلیپ په باسي سره ډاکټر سیبا نندیار ټیم کې چې دی هغه ایصف ته
سالیمان دے شوکت دے بختیار دے ہدایت اللہ دے عطا الرحمن دے اجاز شیرازی ناصر یاسر سکور 11 یو اوور شو 11 دا میچ 17 اوور مند مشتمل دے دویم اوور دے ہدایت اللہ دی باور بیٹسمین دے عابد جانٹی دویم اوور جاری دے سکور 11 ٹاس چھے گا تاکوٹ ڈالفن گٹھلے اور بیٹنگ فیصلہ کر لیا دا میچ دے 17 اوور مند مشتمل دے ہدایت اللہ دے باؤلر بیٹسمین دے عابد شاٹ 4 رنز سکور 15 ڈاکٹر صاحب بھی اللہ دے میچ نندیار لور کی رحیم صاحب تمہارا بھی سالی دا مفضل در کئی عرصہ گپ لگا
اسف نواز خان بالکل سالیمان پاکستان رورا کور باندې ولارد وی مای فیورټ کنا سو سکور چې 17 دی درې مور 17 رنز دی وکه تا کوټ 4 رنز سکور 21 21 گورا با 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 کتر آنش چار وای سکور 27 بالکل اشتے پکے زہیرا اجاز پکے اشتے چار وے سکور 31 Thank you.
34 runs salorama over jari de 34 runs de waqt de Thakot Dolphin score control ke score zyada the अच्छी सब्जी और दस पांच किलो अरे का खबर हो रहा डॉक्टर से दवा उगल तो स्कोर 36 या खिलाड़ी आउट से बैट्समैन चे दे अभी आउट से 27 रन रुकड़ियो अभी न्यू बैट्समैन चे दे हफीज दे फर्स्ट स्ट्राइक बांधे जिया दे बाउलर चे दे हिदायतुल्ला दे यो बाले यो सही दे बस सही दे
Ontalis, wey. Score Ontalis. Benzema over jari Ontalis. Bowler de Ijaz Shirazi batsman de Zia. Shot. Ball, ball, shaba, shaba. Charans. What is she? हाँ रन सो दिए 45 हुए
playing 11 kg. I'm going to go to the zone. I'm going to go to the zone. Bye, Wallace. Hey, mother, you see that? Is it keeper or the key? Yes, Chat she dia ka chat mun yu How are you? How are we? How are you? How are you? How are you? How are Che over trepan che trepan trepan che Hey, Zalmi!
स्कोर दे 56 हाँ یو آؤٹ تیرورا باس آٹھ ست ست باس آٹھ वाली दी है Thank you.
white. The Gulo, the Gila Gula can actually say that he came out to a castle by other museums. Open the room, Ali. Yaukam Satara, Yaukam Satar. Our family. Atom. Gulurare. Score 76 zia che tez taqriban so man thi
32 باندې زیا ولاړ دلته سکور شي د غابید پسې کاونټ شي دی هغه سافټویر کې لګو مسله د غې د وژن پس دا شي خو زیات 35 رن باندې زیات موجود دی عابد چې دی هغه په 27 رن باندې اوټ شو 27 باندې نہ ہم آور دے یو کم اسی شکراجی ¿Qué es lo que hay que hacer?
ما سي مزه كاني دانس كاني Assi Nahama Warus Sidaga Score Assi Isaf de Bauer Inam Babu de Batsman Pachasi, no over, Pachasi. Wide baller.
No way. تقریبا 40 پر کړل سا یابس کو تا ستا یې سره نرتا پسره اے زیا صافیو مسله ده خدمش دی خدمش له خدمه خدمه کوسه تمرا غټا شور ته کوله وړل کې وایو چوده ها چا ته پر څه ډک شي غنا بیا شات ته شور یو پروتو ما پروت خو نه بازار ته راځي من جوړو بازار کې ما دي دلته وکلا دی پتان ده دا واز ټول هو بوس او زلمی سیگنال نشو چاو Thank you.
93 میں کیا 93 چتر چتر کا ستانوے سنگل ہوگا نا وائٹ سنگل چلور والے شی ایک سو چار دیا لسم دیا لسم آخری بال لی چار تیرہ ہاں
13 122 ओए आ आ एक सौ चौबीस मुस्तफा Să vă asumiți. Action! एक सौ छब्बीस हाँ सत्रह सत्रह उन्नीस तीन समावर ये खुद ही जाते
لگ بھائی دے سدر سدر اور امیج دے شاہد خان دا پینسم اور جاری دے اسکور چھ دے 128 سے اس ہفتے باور بیٹسمین چھ دے انعام بابو دے سکور 130 بابو صاحب چھ دے غار نہ بال لے 21 بھائی صاحب ہائے بابو صاحب اور اور دس پارس بل کتاب نہ پارا ساسو دنیش دی اگے دگی درما نو گٹ دا وہ پن دل وراش چھی سکور یومن 50
Yeah. By Sanari, then the early on in the country. Did you put the soap up? Panigul. Ah, wow. Yo.
165 ओए خير خيرت لا بكره